السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں عاشق حسین رمضانی، تساں ݙیہدے پئے او RNK YouTube official, یعنی رب نواز خان رمضانی یوٹیوب آفیشل۔ اڄ تہاݙی خدمت وچ ہک نویں ویڈیو گھن کے حاضر ہیں۔ تساں ݙیکھسو، تساں اندازہ لیسو کہ اڄ کل دے ٻال تعلیم کیویں حاصل کریندے۔ دوستو، تساں خود فیصلہ کرݨے۔ اگر تہاکوں ویڈیو اچھی لڳے، لائک، شیئر، کمنٹ تے سبسکرائب ساݙے چینل کوں ضرور کریسو۔ تساں سارے دوستاں دی محبتاں دا بے حد شکریہ۔ ہاں، کاظم خان با، پڑھدا ٻیٹھیں؟ جی ہا سئیں، پڑھدا پیا۔ پڑھائی ٹھیک تھیندی پئی ہے؟ جی ہا۔ اڄ استاد نے سارا کجھ پڑھایا ہا؟ جی ہا سئیں، سارا۔ اے کیڑھا ٹاپک ہے؟ اے لائٹ مائیکروسکوپ ہے۔ لائٹ مائیکروسکوپ ہے۔ ٹھیک، ٹھیک میرا پتر، تیں بݨݨے ڈاکٹر ہݨ، مستقبل دا توں ہی ڈاکٹر، ٹھیک ہے؟ اپݨا خیال کرݨے، ہمت کرݨی ہے۔ شاباش، میں ہݨ ویندا پیاں، پڑھی ٻیٹھا، اپݨا وقت نہیں ضائع کرݨا۔ جی ہا سئیں، پڑھساں۔ اے کیڑھے پیو دا وت موبائل چائی ٻیٹھیں؟ ہیں، موبائل کیݙو ہے؟ موبائل کائنی سئیں اتھاں۔ اے کیا ہے؟ ہیں؟ اے سئیں پتہ نہیں کون رکھ ڳئے، میکوں پتہ کائنی۔ اچھا، ایندا پتہ ہی کائنی تیکوں۔ ایندا تیکوں کوڈ دا ہی پتہ ہے، سارا کجھ تیکوں پتہ ہے، چلیندے ہی ٻیٹھیں، پتہ ہی کائنی وت۔ واہ جی واہ، کیا بات ہے۔ توں ڈاکٹر کیویں بݨسیں؟ ہیں؟ ڈاکٹر ایویں بݨدن وے؟ ہیں؟ ہݨ ٻولتی بند ہے۔ اے سئیں اڄ دے ڈاکٹر ہن۔ واہ، کیا بات ہے، اے ڈاکٹر ہن اڄ دے۔ اے وال ݙیکھو تاں وال ودھائی ودن۔ اے 6 فٹ دے وال ہن جو انہیں دے، اے ڈاکٹر بݨسن۔ تلے موبائل رکھی ٻیٹھن بایو دی کتاب تلے۔ بایو دی کتاب چا تے بے ایمانیاں شروع۔ واہ جی، کیا کمال ہے۔ میں ولیا نہ تک نہ پہنچدا۔ بس کرو۔ اے گودا، اڄ اداس تھیا ٻیٹھو، پڑھدے ٻیٹھو، کیا کریندے ٻیٹھو؟ ہاں وے یار، کیا پچھدیں اڄ کل دے حال۔ اڄ گودا پڑھدا ٻیٹھا ہمی، نال موبائل رکھی ٻیٹھا ہمی، بھرا پڄ ڳئے۔ موبائل کھسی ڳئے۔ میں ٹاپک سرچ مریندا پیا ہمی گوگل توں۔ ہناں کیا پتہ، ان پڑھ ہن اڄ کل دے۔ ہناں کیا پتہ پڑھائی کیا ہوندی ہے، کتھوں پڑھائی ٹاپک، کتھوں سرچ مریندے، کیا کریندے۔ آندن بس موبائل کھس گھندن۔ آہدن سئیں موبائل تے کھیݙدے ٻیٹھو۔ اساں موبائل تے پڑھائی شروع کیتی ٻیٹھوں۔ اساں پڑھدے ٻیٹھے ہاسے۔ جیڑھا آندے سئیں موبائل چلیندے ٻیٹھو، پڑھدے ٻیٹھو۔ اے نہ پڑھائی سمجھدن موبائل تے، نہ کجھ آہدن، بس موبائل تے کھیݙیندے، پڑھائی ماریا تاں کائنی؟ نہ وے گودا، مار ہی ݙتے تے مائی دی چھرکی تھئی ہے کہیں جیݙی۔ اچھا۔ ہاں، چوری چوری آ ڳئے، پچھوں مارے سی گتا، میں ݙر ڳیا۔ وے گودا، آپت دی ڳالھ اے، توں ہی موبائل زیادہ چلینیں۔ ہاں وے یار۔ پڑھدا گھٹ ہیں۔ لالا کھیݙ گھندوں موبائل تے، ہݨ انجوائے کرݨا پوندے تھوڑا جیہا۔ میں اڳیرے آیاں، توں یوٹیوب چلائی ٻیٹھا ہاویں۔ ہاں یار، ذرا چس چیندے ٻیٹھے سے، توں ہی سروں آہدے چلاؤ نا، توں ہی سروں انہیں دے رلیا ودے نال، ہیں؟ ٹھیک ہے، تیرے تے بھرا تیرے کھسے موبائل۔ گودا پرایا ایویں لحظے واسطے چائی ٻیٹھا میں، ہݨ ایہو کئی طریقے گھنوا تے ݙے۔ آہداں تیرے بھرا کوں منت کرے نا۔ گودا جے بھن سٹیسی تے کہ میݙے کنے چٹی تے کائنی، کاوڑ اچ نہ کرے۔ میں آہداں کوں آہداں۔ ہاں، ٹھیک ہے۔ کئی طریقے گھنوا ݙے۔ ہاں، تیکوں ایں پھیرا موبائل گھنوا ݙینا۔ ولا تاں ایہو جی شکایت آئی، پچھے تیکوں نہ ملسی موبائل، بھنیچ ویسی آ۔ نہ، وے گودا ہݨ نہ چلیسوں اللہ کرے۔ ہاں، ٹھیک ہے۔ ہݨ اپݨی پڑھائی تے توجہ ݙے، یوٹیوب ولا نہ چلاویں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں، جیڑھے سرچ مارا ہوئے، میں کنے موبائل منگیں۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے، ٹھیک۔ ہاں، میرا بھرا۔